بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئالا رەسۇلىللا ۋە ئالا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. جالالىدىن سۇيۇتىنىڭ خەلىپىلەر تارىخى ناملىق كىتابىدىكى دەرسىمىزنىڭ داۋامىدا بۈگۈن يەنە ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ئىش ئىزلىرى، بىر قىسىم پەزىلەتلىرى، ئارتۇقچىلىقلىرىنى تونۇپ چىقىمىز. ئىمام ئەبۇ يەئلا رەھمەتۇللاھى ئەلەيھى ئۆزىنىڭ مۇسنەد ناملىق كىتابىدا ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ ئۆزىدىن ھەدىس بايان قىلىپ مۇنداق دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قان ئالدۇرۇپ بولۇپ، ئابدۇللاغا دەپتۇكى، ئابدۇللا، بۇ قاننى ھېچكىم كۆرمەيدىغان يەرگە ئاپىرىپ تۆكۈۋەتكىن، دەپتۇ-دە. قان ئالدۇرۇش. بۇ قان ئالدۇرۇش، بۇ ھېلىقى بەدەننىڭ مۇشۇ تېرە بىلەن تومۇرنىڭ ئارىسىدىكى بىر خىل بۇزۇق قانلار بار، پايدىسىز قانلار بار. شۇ قانلارنى يىغىپ چىقىرىۋېتىدىغان بىر داۋالاش ئۇسۇلى. بۇ ناھايىتى ياخشى، پايدىلىق بىر تېبابەت. پەيغەمبىرىمىز كۆپ ھالدا مۇشۇ قاننى كۆپ ئالدۇراتتى. شۇنىڭ بىلەن يىراقراق يەرگە بېرىپ ئابدۇللا پەيغەمبىرىمىزنىڭ ئۇ قېنىنى ئىچىۋاپتۇ. قايتىپ كەلگەندىن كېيىن، قاننى قانداق قىلدىڭ دەپ پەيغەمبىرىمىز بىلىپ قالدى-دە، قاننى قانداق قىلدىڭ دېسە، ئۇنى بەك مەخپىي يەرگە تۆكۈۋەتتىم دەپتۇ. ئىچىۋالغان ئوخشايسەن دەپتۇ پەيغەمبىرىمىز. ئابدۇللا ھەئە دەپ شۇنداق دەپتۇ. ۋاي ساڭا، ۋاي ساڭا، خەقلەرگە زۇلۇم، خەقلەرگە، باشقىلارغا جاپا بولىدىغان بولدى-دە، دېگەندەك مەزمۇندا گەپ قىلدى. مۇشۇ ھەدىسكە قارىتا، ئابدۇللا ئىبن زۇبەيردىكى بۇ شىجائەت، كۈچ-قۇۋۋەت، بولۇپمۇ كۈچ-قۇۋۋەت، ئاش قاندىن كەلگەن، ئاش قاننىڭ مۇبارەك تەۋەررۈك، شۇ رەسۇلۇللانىڭ مۇبارەك بىر جەسىتىدىكى تەۋەررۈك قاندىن كەلگەن دەپ قارىغان. ئەمدى نەۋفىل بىكالى دېگەن ئالىممۇ، نەۋفىل بىكالى شۇ ئىنجىل، تەۋرات قاتارلىق ساماۋىي كىتابلارنى ناھايىتى كۆپ ئوقۇغان. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆگەي دادىسى كەئب ئىبن ئەھبار. بۇ ئادەم دەيدۇ، ساماۋىي كىتابلاردا ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ خەلىپىلەر ئىچىدىكى ناھايىتى قورقماس، باتۇر چەۋەنداز ئىكەنلىكىنى مەن كۆرگەنتىم. مەن ئاشۇنداق ئۇچراتقان دەيدۇ. ساماۋىي كىتابلاردا، تەۋرات، ئىنجىلدەك. بۇ ۋاقىتلار ئەمدى تەۋرات، ئىنجىلنىڭكى ھازىرقىدىن مىڭ ياخشى ئۆزگەرتىلمىگەن ۋاقىتلىرى. ئەمدى ئەمر ئىبن دىنار دېگەن ئالىمنىڭكى دېگەن گېپىدە، ئابدۇللا ئىبن زۇبەيردەك نامازنى ناھايىتى چىرايلىق، گۈزەل رەۋىشتە ئوقۇيدىغان ئادەمنى كۆرۈپ باقمىدىم، دېگەن. بۇ ئادەم ئاشۇ بەيتۇللانىڭ ھەجىرىدە، كەبىنىڭكى تاشلىنىپ قويغان ھازىرقى مۇنداق يۇمىلاق ئەگمە بىكايەدە، شۇ يەردە ناماز ئوقۇيدىكەن-دە، مىڭچاناق تاش ئېتىلىۋاتقان، ھەججاجنىڭ ئادەملىرى تاش ئېتىۋاتقان. بۇ چوڭ قورال ئەمدى زەمبىرەكتەك. ۋاي، تاشنىڭكى ئۇچقۇندىلىرى كىيىمنىڭ پېشىغا تېگىپ كېتەتتى، قاراپمۇ قويمايتتى دەيدۇ. ناماز دېگەننى شۇنداق ھۇزۇر، شۇنداق خۇشۇ بىلەن ئوقۇيتتى دەيدۇ. ئىمام مۇجاھىد رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى دېگەن گېپىدە، ھەر قانداق بىر ئىبادەتتەك باشقىلار شۇ ئىبادەتتە ئاجىزلىق ھېس قىلىپ قىلىپ بولالمىسا، ئابدۇللا ئىبن زۇبەير شۇ ئىبادەتنى ناھايىتى ئىرادىسى بىلەن كۈچلۈك ھالەتتە داۋاملاشتۇراتتى دەيدۇ. مەسىلەن، بەيتۇللانى بىر قېتىم سەل كېلىپ، بەيتۇللانى ناھايىتى خېلى كەڭ كۆلەمدە بىر سەل ئۆسۈپ كەتتى-دە، سۇ ئۆسۈپ كەتتى. ئۇ سۇ ئۆسۈپ كەتكەندىن كېيىن ئەتراپىدا ئۇ يەردە سۇ، تاۋاپ قىلغىلى بولمايدۇ بەيتۇللانى بۇ ئارىلىقتا. ئابدۇللا ئىبن زۇبەير يەنە بۇ پۇرسەتنى قولدىن بەرمەي، ئاي، سۇ ئۈزگەچ بەيتۇللانى تاۋاپ قىلغان ئىدى، دەيدۇ. ماشائاللا. ئوسمان ئىبن تەلھە دېگەن كىشىنىڭكى دېيىشىچە، ئابدۇللا ئىبن زۇبەير بىلەن ھېچقانداق ئادەم ئۈچ ئىشتا بەسلىشەلمەيدۇ. شىجائەتتە، ئىبادەتتە، بالاغەتتە. بۇ يەردە بالاغەت دېگەندە ناھايىتى تىلنىڭ پاساھىتى، تىلىنىڭ ئۆتكۈرلۈكى، ھازىر جاۋابلىقى قاتارلىق مەسىلىلەردە. ھەتتا بۇ ئادەم نۇتۇق سۆزلىگەن ۋاقتىدا ئەتراپتىكى تاغلار ئاشۇ جاراڭلىشىپ كېتەتتىكەن، ئەكس سادا ياندۇرۇپ. ئاۋازىنىڭ ناھايىتى كۈچلۈك، تورۋالىقىنى بىلدۈردى بۇنىڭدا. ئىبن ئەساكىر رەھمەتۇللا ئەلەي ئۇرۋە دېگەن كىشىدىن رىۋايەت قىلىپ، نابىغەتۇل جەئدى، بۇمۇ ئەرەبلەرنىڭ داڭلىق شائىرى، ئابدۇللا ئىبن زۇبەير ھەققىدە تۆۋەندىكى شېئىرنى توقۇغان ياكى ئوقۇغان. سەن خەلىپە بولۇپ، بىزگە ئوسماننى، ئەبۇ بەكرنى، ئۆمەرنى بىزگە ئەسلەتتىڭ. پەقىر ئادەملەر ئەمدى ئارام تېپىۋاتىدۇ. ھەق، ئادالەتتە ھەممە كىشىلەرنى باراۋەر ئورۇندا قويدۇڭ. ھەممە ئادەم ئوپمۇ ئوخشاش، سېنىڭ دەۋرىڭدە. ئەتىگەندە ھەممە ئادەم ناھايىتى رەڭگى ناھايىتى تولۇپ، ناھايىتى قېنىق تاش بىر قار ھالەتتە قايتىدۇ، تاڭ ئاتقۇزىدۇ، ئىشلىرىنى داۋام ئېتىدۇ. بۇ يەردە ھېلىقى، مەسىلەن، يۈزىنى سېرىق دېيىش، مەسىلەن، بۇ ناھايىتى ئاجىزلىقتىن، كەمبەغاللىقتىن، زەئىپلىكتىن بېشارەت بېرىدۇ. مۇنداق يۈزىنىڭ بۇ يەردىكى ماۋۇ قېنىق مۇنداق قارا ھالەتتە دېگىنىمىز، ھېلىقى مەڭزى قىزارغان دېگەن، ھېلىقى يۈرىكى توق، قەلبى توق دېگەن مەزمۇندا. ھىشام ئىبن ئۇرۋە، خەبىب، بۇ ئىككىلەيلەن دەيدۇ ئەمدى. بۇلار شۇ ئائىلىنىڭ ئادەملىرى. ئەمدى كەبىگە يىپەك توندا، يىپەكتىن مۇشتا رەخت كىيدۈرگەن ئادەم تۇنجى بولاپ ئابدۇللا ئىبن زۇبەير ئىدى دەيدۇ. ھازىرغا قەدەر شۇ كەبىنىڭكى يوپۇقلىرى، ھازىرقى قارا يوپۇقمۇ يىپەكتىن توقۇلغان. كەبىنىڭكى يوپۇقى بۇرۇن ئەمدى مۇنداق ژۇڭدا توقۇلغان كىيىملەرنى ياكى بولمىسا مۇنداق تېرىدىن تىكىلگەن كىيىملەرنى يېپىپ قوياتتىكەن كەبىگە. ئەمدى ئۆمەر ئىبن قەيس دېگەن كىشىنىڭكى بايانىدا، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى 100 قۇلى باركەندە، ھەر قۇل ئايرىم-ئايرىم بىر تىلدا پاراڭلىشىدىكەن. ئابدۇللا ئىبن زۇبەير ھەر بىرى بىلەن ئۆز تىلىدا پاراڭلىشاتتى دەيدۇ. بەلكىم ئەمدى ھەممە تىللارنى بىلمەسلىكى مۇمكىن. بەلكىم ھە سېنىڭ يۇرتۇڭ نەدىن، پالان يەردىن. ھە سەن قارىمۇ، ئاقمۇ، يا سەن تۈركمۇ؟ مەسىلەن، قورساق ئاچ دېگەن نېمە دەيدۇ، قانداق ئەھۋالىڭ دېگەن نېمە دەيدۇ دېگەندەك گەپلەرنى سوراپ، بەلكىم ئاشۇنداق گەپلەرنى ئۆگىنىۋالغان بولۇشى مۇمكىن بۇنىڭدا. بىز ئەمدى ئاشۇ ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى دۇنيا ئىشلىرىغا قارىساق، بۇ ئادەم بۇ دۇنيالام يىغىپ، بىر خۇداغا بىر قاراپمۇ باقمىغان، ھاياتىدا بىر خۇدانى ياخشى كۆرمەيدىغان بىر ئادەم ئوخشايدۇ دەپ قالاتتۇق دەيدۇ. لېكىن بۇ ئادەم مۇشۇ ئىبادەت قىلغان ۋاقتىدا، ئاخىرەت ئىشلىرىغا كەلگەن ۋاقتىدا، بۇ ئادەم بىر دۇنيانى ياخشى كۆرمەيدىغان ئادەم ئوخشايدۇ، دۇنياغا بىر قىلچە نەزىرىنى سالمايدىغان ئادەم ئوخشايدۇ دەپ مۇشۇنداق ئويلاپ قالاتتۇق دەيدۇ. ئۇنداقتا نېمە بۇ؟ بۇ ئادەم دۇنيانىڭمۇ ئۆزىگە لايىق ھەققىنى، ئاخىرەتنىڭمۇ، ئىبادەتنىڭمۇ ئۆزىگە لايىق ھەققىنى بەرگەن. ھەر ئىشقا ناھايىتى ۋۇجۇدى بىلەن، ئىخلاس ۋۇجۇدى بىلەن مۇنداق قەلبىنى بەرگەن ئادەمكەندە. ھىشام ئىبن ئۇرۋىدىن رىۋايەت قىلىنغان بىر مەزمۇندا، ئەمدى مۇشۇ مېنىڭ تاغام، ھىشام ئىبن ئۇرۋىنىڭ تاغىسى بولىدۇ. چۈنكى ئۇرۋە ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى ئىنىسى. تاغام ئابدۇللا ئىبن زۇبەير كىچىك ۋاقتىدا تۇنجى قېتىم تىل چىققاندا، قىلىچ، قىلىچ دەپ تىل چىقىپتىكەن دەيدۇ. داۋاملىق ئاغزىدا قىلىچ، قىلىچنىڭ گېپىنى جىق قىلاتتىكەن. دادىسى زۇبەير ئىبن ئاۋام بۇ گەپنى ئاڭلىغان ۋاقتىدا، ۋاي بالامنىڭكى مېنىڭ بىر كۈنلىرى بولىدۇ، شانلىق، شانى شەۋكەتلىك بىر تارىخ كۈنلىرى بولىدۇ دەپ، ئاشتا پەخىرلىنىپ، ئاشتا دەپ كېتەتتى، دەپ شۇنداق دېگەن دەيدۇ. دېمىسىمۇ، ئەمدى ھەججاج ئىبن يۈسۈپ 40 مىڭ كىشىلىك قوشۇن بىلەن كەبىنى باستۇرۇپ كەلگەن ۋاقتىدا، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى جەڭگىۋارلىقىنى شۇ ۋاقىتتا ھېس قىلالايمىز. ئۇنىڭدىن ئالدىدا خۇلەپائى راشىدىن، تۆت خەلىپىلەر دەۋرىدە بۇ ئادەمنىڭكى شەرق ۋە غەربتە كۆرسەتكەن تۆھپىلىرى ناھايىتى زور، ئىسلام ئىشغالىيەت ھەرىكەتلىرىدە. بۇ ئادەمنىڭ ھەقىقەتەن باتۇرلۇقىنىڭكى بۈيۈك بىر نامايەندىسى ھەمدە. بىر يولۇچى بىلەن بۇ ئادەمنىڭ ۋەقەلىكى، نېمە ۋەقە بولغىنىغا قاراپ باقايلى. ئەبى ئۇبەيدە دېگەن كىشىدىن رىۋايەت قىلىنغاندا، ئابدۇللا ئىبن زۇبەير ئەل ئەسەدى ئابدۇللا ئىبن زۇبەير ئىبن ئاۋۋامنىڭ قېشىغا كەپتۇ. ما ئابدۇللا ئىبن زۇبەير ئەمەس، ھە؟ بۇ ئادەم دەپتۇكى، ئەمىرۇل مۆمىنىن، خەلىپە ۋاقتى. بىز ئىككىمىز پالانى چوڭىمىز تەرەپتىن تۇغقان بولىمىز، دەپتۇ-دە. ھەم بۇ ئارقىلىق بۇ ئادەم مەلۇم ئەمدى بىر مال-دۇنياغا ئېرىشمەكچى دۆلەتنىڭكى. ئابدۇللا ئىبن زۇبەير دەپتۇ، ھە، سەن دېگەندەك بولاپ قالسا، بۇ ئىشنى ئويلاپ كەلسەڭ، خەقنىڭ ھەممىسى بىر دادا، بىر ئانا قايتىدۇ، ھەممىسى ئۇرۇق-تۇغقان، ئادەم ئەلەيھىسسالام قايتىدۇ، ھاۋا ئانىمىز بىلەن دېمەكچى-دە. يەنى بۇ گېپىگىمۇ جاۋاب بېرىپ، يەنە ئارىلىقتىكى گەپ باشلاپ، قەلبىدىكىنى دېمەكچى بولغان ئارىلىققا بۇ ئادەم توساق قويۇۋاتىدۇ. شۇنىڭ بىلەن ئەمىرۇل مۆمىنىن، مېنىڭ مال-دۇنيالىرىم تۈگەپ كېتىپ قالدى، يولدا ئىشلىتىدىغان خىراجىتىم تۈگەپ كېتىپ قالدى، دەپ شۇنداق دەپتۇ-دە. دېگەندىكىن، سەن ئۆيۈڭگە قايتساڭ، ئاشۇ ئائىلەڭگە، خوتۇن-بالىلىرىڭغا قالدۇرۇپ قويغان ماللىرىڭ ساڭا يېتىدۇ، دەپ شۇنداق دەپتۇ. يەنە ئەمدى بۇ ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى ئەمدى بۇ ئىشى نېمە دېگەن ۋاقتىدا، دۆلەتنىڭ مالىيەسىنى ھەق-ھوقۇقسىز، تېگىشلىك يەرگە ئىشلەتمەي تۇرۇپ، ئۇنى بىھۇدە ھالەتتە بىر كىمگە بېرىۋەتمەيتتى. ماختىغانغا، خۇشامەت قىلغانغا بېرىۋېتىدىغان ئىش يوق. ھەقلىق بولسا بېرىدۇ، دۈشمىنى بولسىمۇ. شۇڭا بۇ ئادەم دەپتۇ، ئەمىرۇل مۆمىنىن، مېنىڭ تۆگەم پۇتلىرى ناھايىتى قوپۇرۇپ، ئۇپراپ كېتىپ قالدى تۆگەمنىڭ پۇتى، دەپ شۇنداق دەپتۇ. ئابدۇللا ئىبن زۇبەير ئەمدى بۇنىڭغا جاۋابەن دەپتۇكى، ئۇنىڭكى تۆگىنىڭ تۇۋىقىنى ئەمدى ئاستا بىر قايتۇرۇپ دېگىنى ئەمدى ئۇنى بىر نەرسە كىيدۈرۈپ ياكى ئۇنىڭ پۇتىغا بىر نەرسە قاپلاپ، نەجد تەرىپىڭگە مېڭىۋال. ئۇنى ژۇڭ بىلەن ياما، ياماق سال. ياكى بولمىسا تېرە قاپلا پۇتلىرىغا. داۋاملىق مېڭىپ ماڭما، ئەتىگەن ئاخشامدا ماڭ سەپەردە. مۇشۇنداق قىلساڭ سەن ئۆزۈڭنىڭكى ۋۇجۇدىغا ۋاقتىدا جايىدا ماڭالايسەن، جاپا سالماي ماڭساڭ بولىدۇ دەپ. يەنە بۇ ئارقىلىقمۇ بۇ ئادەمگە بىر نەرسە بېرىشتىن ئۆزى قاچۇرۇۋاتىدۇ ئابدۇللا ئىبن زۇبەير. شۇنىڭ بىلەن بۇ ئادەم دېدىكى، ئەمىرۇل مۆمىنىن، بۇ ئادەمنىڭ ئەمدى ئاچچىقى كەلدى بولغاي، ئاچچىقلاپ دېدىكى، مەن سەندىن مەسلىھەت سوراپ كەلمىدىم، ئەمىرۇل مۆمىنىن، پادىشاھىم. مەن سەندىن بىر نەرسە سوراپ كەلدىم، تۆگە بىلەن. دېگەندىكىن، سېنى بىللە، ئۇ ئادەم دەپتۇ يەنە، مەن سېنىڭ قېشىڭغا ئېلىپ كەلگەن تۆگىگە ئاللانىڭ لەنىتى بولسۇن. ۋاي ئىسىت، نېمىشقىمۇ كەلگەندىم ھە؟ دېگەن مەزمۇندا گەپتە. دېگەندىكىن ئابدۇللا ئىبن زۇبەير يەنە گەپ قىلماي، ھە، شۇنداق. ئاي، تۆگە مىنىۋالغان ئادەمگىمۇ شۇ بولسۇن، دېدى. ئادەم تەنە گەپ قىلسا، ئاي، مىنگەن ئادەمگىمۇ شۇ بولسۇن دەپ، يەنى ئۆزىنىڭ سۆزىنى ئۆزى قايتۇرۇپ بېرىۋاتىدۇ. شۇڭا بۇ ئەسەدى دېگەن بۇ كىشى ئەمدى بۇ ھەقتە شېئىر توقۇپ مۇنداق دېگەن ئەمدى. ئەمدى بۇ شېئىر ئەمدى ئابدۇللا ئىبن زۇبەيرگە قىلىنغان بىر مەسخىرە ھەجۋىي. ھە، بىر ھەجۋىي قىلىۋاتىدۇ بۇ شېئىر ئارقىلىق. ئەمدى ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى بىرلا سىياسەتتىكى خاتالىقى، بىر سېخىي ئەمەس ئىدى. سېخىي ئەمەس ئىدى. شۇڭا بۇ ئادەمنىڭكى ئەتراپىدا كۆپ ئەسكەرلەر تۇرمىغان. ھەتتا ئۆزىنىڭكى بىر تۇغقان ئىنىلىرىمۇ، ھەتتا بىر قىسىم بالىلىرىمۇ بۇ ئادەمنى تاشلاپ چىقىپ كەتكەن. ئاشۇ كەبىنى مۇھاسىرىگە ئالغان ۋاقتىدا. ئەمدى بۇ ئادەم بۇ شېئىردا نېمە دەپتۇ؟ بۇنى قاراپ باقايلى. ئەبى خۇبەيبنىڭ قېشىدا بىر ھاجەت ياكى سوئال، بىر نەرسە سوراپ كەلسەك، ئۇ بىزگە بىر نەرسە بەرمەيدىكەن، يوقكەن ئۇ. بۇ شەھەردە ئۇمەۋىيلار يوقكەن دەيدۇ. ئۇمەۋىيلارنىڭ سېخىيلىق سۈپىتى يوقكەن بۇ يەردە دەيدۇ. يەنى ئۇمەۋىيلارنى ماختاپ، ئابدۇللا ئىبن زۇبەيرنى چۈشۈرۈۋاتىدۇ بېخىل دەپ. مەيلى سۇپيانىيلار ئائىلىسى بولسۇن، مەيلى مەرۋانىيلار بولسۇن، ئەياش دېگەن مەرۋانىيلار، ھەرب دېگەن سۇپيانىيلار دە. بۇلار يوقكەن، مەرد ئاتنىڭ قاچقىسىغا ئوخشاش بۇنداق ئېسىل مەردلىك بۇلاردا يوقكەن، دەيدۇ. ھەمراھلىرىمغا دېدىم مەن، ئەكېلىڭلار تۆگەمنى، ئېتىمنى ئەكېلىڭلار، بولدى، بۇ مەككىدىن مەن كېتەي مەن، بولدى. سېۋاتقا، شۇ ئۆزۈمنىڭ يۇرتىغا دېگەندەك. مەن زاتى ئېرىقتىن ئۆتسەم، زاتى ئېرىق دېگەن مۇشۇ مەككىگە بىر نەچچە كىلومېتىر كېلىدىغان، ئىراق تەرەپكە يېقىن بولغان بىر ئورۇن ئەمدى. بۇ كاھىلىيەنىڭ ئوغلىنىڭ قېشىغا مەن قەتئىي قايتىپ كەلمەي بولدى ئەمدى دەيدۇ. كاھىلىيە دېگەن ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى بىر چوڭ ئاپىلىرىنىڭ بىرسى ئەمدى، چوڭ، بۇرۇنقى بىر كونا چوڭ ئاپىلىرى. بۇنىڭ قېشىغا مەن قەتئىي كەلمەيمەن دەپ، بۇ ئادەمنىڭ ناھايىتى بېخىل ئادەم ئىكەنلىكىنى مۇشۇ ئارقىلىق ئىپادىلەۋاتىدۇ. بىر تەرەپتىن ئەمدى ئۇمەۋىيلارنى ماختاۋاتىدۇ. ئابدۇلمەلىك ئىبن مەرۋان مۇشۇ ئادەمگە كېيىن ناھايىتى كۆپ مال-دۇنيا بەرگەن، مۇشۇ شېئىرنى ئاڭلىغاندىن كېيىن. بۇ ئابدۇلمەلىك ئىبن مەرۋان ناھايىتى ئۇستا سىياسەتچى. مۇشۇ ئارقىلىق مۇشۇ بىر شېئىر پۈتۈن ئەرەبلەردە تارقايدۇ-دە، تارقىغاندىن كېيىن بۇ بىر تەشۋىقات. ئانىڭغا ئائىلىسىگە بۇ پۇلنى بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى ناھايىتى بىر سېخىي، خەلقنى تېخىمۇ پۇقرانى سۆيىدىغانلىقىنى ئىپادىلەپ، شۇ شەكىلدە تېخىمۇ كۆپ ئادەمنىڭكى مەيلىنى ئۆزىگە تارتىۋاتىدۇ-دە بۇ يەردە. ئەڭ مۇھىمى، ما شېئىردا پەقەت ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭ بېخىللىقى سۈپەتلەنگەن. ئەمدى ئابدۇراززاق ئۆزىنىڭ مۇسەننەپ ناملىق كىتابىدا زۇھرى دېگەن ئالىمدىن رىۋايەت قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھۇزۇرىغا مەدىنىدە ھېچكىمنىڭ بېشى كەلتۈرۈلمىگەن دەيدۇ. يەنى كاللا كېسىپ، مەيلى بەدردىمۇ، ئەبۇ بەكرىنىڭ قېشىغا بىر كاللا كەلتۈرۈلسە، ئۇنى ياقتۇرماي، بۇنداق ئىشنى قىلماڭلار دېگەن، مېنىڭ قېشىمغا ئەكەلمەڭلار دېگەن. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەمدى تۇنجى قېتىم مۇشۇ كاللا كېسىپ، كاللىنى ئەكەلدۈرۈلگەن ئادەم مۇشۇ ئابدۇللا ئىبن زۇبەير. مۇشۇ ئادەمنىڭ قېشىغا كاللا كەلتۈرۈلگەن. مەسىلەن، ئابدۇللا ئىبن زۇبەيرنىڭكى ۋاقتىدا مۇختارۇل كەززاب دەپ، مۇختار ئەبى ئۇبەيدە سەقەفى، بۇ بىر كاززاپ چىققان، پەيغەمبەرلىك داۋاسى قىلغان. ئابدۇللا ئىبن زۇبەير ئۇنى ئۆلتۈرۈش ئۈچۈن نۇرغۇن ئەسكەرلەرنى ئەۋەتىپ، ئاخىرى 67-يىلى ئۇ مەغلۇپ قىلىپ، ئۇنى ئۆلتۈرگەن، ئاللا لەنەت قىلسۇن. بۇمۇ بۇ ئادەمنىڭكى سىياسىي ھاياتىدىكى ناھايىتى چوڭ تۆھپىلىرىنىڭكى بىرى. بۈگۈنكى دەرسىمىز مۇشۇ يەردە بولسۇن. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.